مہرانی دروت سر باتاں پہ بلوچ راج ءَ۔ مڑادار چاروک، شما ہر جاگہ ہر کجا شمئے زندمان وش با۔ انچو کہ ما بلوچ ءِ مزاحمتی تحریک ءِ سرا ما گپ کناں، گڑا بلوچ ءِ مزاحمتی تحریک چہ 18می کرن ءَ چہ گندگ آیگ ءَ ایں کہ بلوچ ہما زمانگاں چہ مزاحمت کنان و مزاحمتی جدوجہد کنان و پیداک ایں۔ بلے چہ پاکستان ءِ قبضہ و چہ ایران ءِ قبضہ ءَ چہ پد ہما مزاحمتانی رنگ بدل بوتاں اور بلوچ بازیں جاگہاں بہر بو، ریاستی جبرانی شکار بو۔ ہمے وڑا پاکستان ءَ بلوچ ءِ جینوسائیڈ بندات کو، آئی مردماناں چست کنگ و برگ، آیانی لاشانی دور دئیگ اور منشیات ءِ تھرو ءَ، روڈ ایکسیڈنٹ ءَ، دگہ بازیں قدرتی بیماری و آفتانی ذریعہ بلوچ ءِ نسل کشی ءَ وتی دست لانچتگاں یا کہ وتی کار ءَ کنگا ایں۔ دومی نیمگ ءَ تو چارے کہ گجر ایں، گجر ءَ ہوں ہمے رنگ ءَ بلوچ ءِ نسل کشی یا کہ روڈانی سر ءَ کشگ یا کہ پانسی ءَ دئیگ یا کہ تیر گواری ءَ چہ بد نی ڈائریکٹ اہتگ گسانی تہا گولہ و بمباری کنگا ایں۔ ایران ہما زمانگ ءَ چہ بگر تاکہ روچ مروچی ءَ وتی سلسلہ یا وتی تسلسل ہمے کشت و خون ءِ، بلوچ ءِ نسل کشی ہچبر بند نہ کرتا۔ یک و دو ماہی بندات کرتا، گڑا پانسی آنی سرا کہ رو پاہو دیان ءَ پنچ پنچ مردم، ہشت ہشت مردم تک پاہو دا۔ پدا گڑا پاہو دئیگ ءِ سلسلہ کہ وتی بند کن، پدا روڈانی سرا تیرگواری ءَ بندات کن کہ روچے سرا، دو روچ ءِ سرا ہشت مردم، 10 مردم تیرگواری ءِ سرا۔ تیرگواری ءَ چہ پد عدالتی قتل، ماورائے عدالت بند ایکسٹرا جوڈیشل کلنگ، ایران ءِ ہر وھداں وتی وڑا ہمے سلسلہ جاری۔ بلے نوں ایران ءَ اوں بلوچ ءِ زندگی ءَ را ہر پڑ ءِ تہا تنگ کنگ ءَ انت۔ بلوچ اسکالرانی سرا، بلوچ عالمانی سرا، بلوچ دانشورانی سرا، بلوچ کجام کونسلرے بی کہ یا کہ سرکردہ مردمے بی، آئی ءَ را تنگ کنگ و وارنٹ کنگ یا کہ گرگ و بند کنگ یا کہ پاہو دئیگ، ہمے وڑیں تسلسل ایران ءَ شروع کرتا تاکہ ہمے تسلسل تہ جیل و روڈ و سڑکانی سرا بگر تانکہ گسانی تہا راکٹ گواری و تیر گواری ایں۔ گڑا ہمے سلسلہ ءِ سرا کہ ایران ءِ تہا بلوچ ءِ زندگی چون ایں اور ریاستی جبر بلوچ ءَ را کجام نیمگ ءَ برگا ایں اور انیگیں دور ءِ تہا آزاد بلوچستان ءِ موومنٹ چے رنگ ءَ چلگا ایں، چے رنگ ءَ بوگا ایں۔ گڑا ہمے درستیں سرحالانی سر مروچی ما گپ کناں۔ مئے گدان پوڈکاسٹ ءِ مہمان ایں مئے بانکیں گہار اسما بلوچ۔ اسما بلوچ وت یک ایکٹیوسٹے اور آ ہوں ڈنا ایں، بلے مرچی ما آئی ءَ را جست کناں کہ ایران ءِ تہا گجر ءِ ریاستی جبر اور ہما بلوچ کہ ڈنا آہتگاں، آیانی کارکردگی پہ بلوچستان اور بلوچ ءَ چی بوتا اور آہندا بلوچ ءِ زندگی گوں گجر ءَ چے وڑا بوت کرت کن۔ سلام بانک، تو وش جوڑ ئے؟ سلام بہ شما و شما ہمکاران و راج بلوچ تہ سر تا سر دنیا۔ چون شما خوب؟ شکر سلامتی۔ ما کمو ترا جست کناں، گیشتر جست ہمود مغربی بلوچستان ءِ کہ حالات چون آں مرچی باندا، گیشتر کہ پیسرا گوشگ کہ عدالتانی تہ ءَ پانسیانی تہ ءَ کشتنت یا روڈانی سر تیرگواری کرتاں۔ نی مرچی باندا ما گندگ گسانی سر ڈائریکٹ فورسز سرا کہ حملہ کن، چوش کہ پنجگور ءَ حملہ بوتگ یا کہ اودا دگہ بازیں بلوچستان تہ مغربی اودا آیانی قصہ واقعہ آں۔ بلے چونا تئی چماں مغربی بلوچستان ءَ ہمے سیاسی چست و ایراں انی انچو زی پریری منی خیال ءَ پدا چار پنچ مردم کہ تہ پانسی داتگ ءَ پاہو درہتگ اتنت۔ انی قصہ چون ءَ اودا بلوچ اور گجر ءِ انیگیں حالات یا بلوچ ءِ جنز یا بلوچ ءِ جند زندگی؟ بلوچ جہد قبل شہ جنایت جمعہ ہونین زاہدان و خواش، مثل مروچی نہ وت، آنکہ بلوچ وترا قبول نداشتی، گیشتر وترا وابستہ بہ گجر زانتی و گجرا وتی براس و ہونی زانتی۔ بلے شہ وقتی کہ جمعہ ہونین، کشتار جمعہ ہونین زاہدان و خواش و میرجاوہ شکل گپت، آؤں بہ واسطہ ہمے حکومت گجر، مردم بلوچ سارش کرت کہ پہ گجرا مہم نیا ما چہ قومی بیان یا چہ دینی داشتہ بیان و چہ آئینی داشتہ بیان، فقط بہ خاطر کہ اما بلوچن، امے ہون شہ تمام چیز ارزان ترن۔ خاطر کہ چم زہر گیرتن پہ دگہ راجان مثل کرد و ترک و عرب، اما را راحت تر کشنت و امے ہون راحت ترنت و ارزشی کمترن۔ چہ جمعہ ہونین بہ بعد دگہ ہماین جہد بلوچستان و پیشرفت مسئلہ سیاسی بلوچستان و مغربی نیمگا باز گیشتر بوتہ و مردم آگاہ تر بوتگن۔ چون گوشیتن کہ ہون یہ شہدای جمعہ ہونین ثمرہ ای داشت۔ درست ہمے عزیزان شہید بوتن، ہمے عزیزان پر پر بوتن، ولی ثمرہ ای کہ آئی عزیزانی ہون داشتی، یہ شد کہ ہمے راج بلوچ آگاہ بیتن کہ گجر پہ بلوچ ہچی نہ کہ ہمارا کہ تہ یک سال بہ صورت مستمر بلوچ تہ خیابان و تہ میدان و تہ پہ خاطر حق، وتی حق طلب و خاطر جنایتی کہ تہ زاہدان و خواش و میرجاوش کرتت، بلے ہچ گجری تہ وتی شہرا بلوچی پشتا نہ وت۔ و یہ باعث کو کہ بلوچی چم پاچ بیتن کہ نہ، اما تنہا ونت یہ ایرانی کہ مثلاً اما وتی ملک زانن۔ نہ اینکہ بگوشیں تمام بلوچاں سرپد بوتگیں، چون حکومت گجر سیاست ہویت زدائی تے بلوچستان مغربی نیمگ ءَ اجرای کرت و سے نیمگ ءَ دورای کرتش بلوچستان۔ یک نیمگ ءَ دگہ استانی بہ نام کرمانی دات و ہرمزگان و خراسانی دات و یہ باعث بوت کہ آواں ہم وتی دینا عوض کنن، ہم وتی پچا عوض کنن، ہم وتی زبان عوض کنن کہ جای کار داریتن، بلے ہنگی حب بلوچ بوگ آوانی دلا ہستن۔ بعد جمعہ ہونین ما شاہد تغییرات و تحولاتی تے بلوچستان بوتن۔ شعارانی کہ داتش تے خیابان شہ نفی کرتن سلطنت و رہبری کہ ہچ جای ایران ہمچنین شعاری ہم ما ندیگ دگن کہ ہم سلطنت نفی کنن، ہم رہبری نفی کنن، یعنی نہ پادشاہی پہلوی لوٹن، نہ رہبری آخوندی لوٹن، ہچ کجام شہ دوکینا نلوٹن، فقط دموکراسی لوٹن فقط۔ چنین اگر یہ شعار مدرن داتش کہ تمام ایران حیران مانتت، گوشتی کہ بلوچستانی کہ تے فقر تحصیلی، شہ تمام لحاظاً تے فقر حکومت پہلوی و حکومت آخوندی ساختہ، چرگی شعاران مدرن و مترقی داری دنتن۔ و بعد آئی ہمی رنگ جہد بلوچان داری پیشرفت کنت و سرعتی کہ داری تنت یک سال و نیم یہ جہدی کہ بلوچستان مغربی نیمگ ہستن، آدم چون تمام قدرت گوشی، شاید یہ مسیری کہ تی یک سال و نیم بلوچ مغربی نیمگ گوازینتش، دیگه راجان تے 10 سال نتوانتنش بگوازینن۔ حتی جہدکاران سیاسی ہم وت ہمی خبر و ہمی نظر دارن کہ بلوچستان تے مغربی نیمگ باز سری داری تے زمینہ سیاست رشد کنت و یہ جای ہما نبوغ بلوچ نشان دنت کہ بلوچ چینکہ نبوغ و استعداد داری، بلے متاسفانہ تے حکومت گیری کرت و در دست حکومتی دست چرا کہ سعی داریتن کہ بلوچ تے فقر تحصیلی و سوادی ساتیتن۔ چہ آ نیمگا ہم سیاسیون وتی جہدا دارن کنن کہ مردم آگاہ تر کنن۔ ہنگہ نیاز بہ آگاہ سازی ہستن۔ چہ بسا کہ متاسفانہ ہمے مردمان، خوشبختانہ مردم عادی سارش کرتہ کہ دشمن کئے انت و وتی تمام جہدا دارن کنن کہ بالاخرہ یک طوری وترا رد دین، بلے ہنگہ کسانی کہ وترا سردار و ریش سفید رو معرفی کنن تے بلوچستان غربی کہ فکر کنین تے بلوچستان شرقی ہمے حالت ہستن کہ سردار و ریش، ایشانی کہ وترا سردار دا حساب کنن، یہ سرداران مردار بوتگن یہ دوره و وتی براسان کاندیدای مجلس و پارلمان نام نویسی کنن کہ یہ دردی ہستن پہ بلوچ، تمام راج بلوچ کہ چی این کہ ہمے سرداران کہ مثلاً قومی سردارن، یہ تن وتی براسے نامان نویسی پہ پارلمانی کہ حکم قتل عامہ نمازگزاران تے مسجد داتی، حکم قتل عامہ سوخت برن کہ دو گالون بنزین چست کنن دنتن، حکم قتل عامہ عزیزان کہ تے زندان برش تجاوز بیتن، تعرض جنسی بیتن، آوان دنتن۔ و یہ تحولات بلوچستان داری گو سرعت پیش رو تو، آ اعتباران کہ ریش سفیدان و سرداران مثل یک سال و نیم پیش داشتش، آ عزتی کہ داشتش، ہنو آ عزت ندارن۔ پہ ایشی، دومی بانک چون یکے و ایش کہ اے دوئیں نیمگا فرض کن تو چارے کہ علاقانی تہا پارلیمنٹرین یا کہ سردار شکل یا کہ کجا وڑیا ریاست تر کمک کنگا آیاں۔ بلے دگہ یک جستے ایش کہ اودا انو ما مغربی بلوچستان چاریں کہ گیشتر مئے زور ہرچی کہ مذہبی اسکالرز کا فرض کن مولانا عبدالغفار نقشبندی ہیں، آئی سر مطلب وارنٹ و آئی سر مسئلہ جوڑ کو، مولانا عبدالحمید سر ہوں پابندی ہیں، مولانا کوہی ات، آئی ءَ را مطلب شو جیل بند کرت، نوں شہر بدر کو۔ گڑا اے مفتیانی سر، مئے عالمانی سر پرچا ریاست چو سکا زہراں یا کہ ایشاں پش کنگا ایں؟ مولوی کوہی بخاطر حمایت چہ مردم ءَ، مولوی نقشبندی بخاطر حمایت چہ مردم ءَ۔ خب شما وت آگاہ ہست و زانت کہ مولانا نقشبندی اولین کسی وت کہ جنایتی کہ بہ جنین زگ بلوچ توسط سرهنگ مملکت شکل گپتت، آ تجاوز جنسی کہ پہ ہمے گوہر ماہو بلوچ سرا بوتت، مولانا نقشبندی ات کہ یاتش را علنی گوشتی کہ بلے تاییدی کو کہ بلے یک جنایتی بوتہ، بلے ہمے نمایندگان مجلس ہچ چیش نگوشت، ہمے سرداران ہچ چیش نگوشت۔ تنها کسانی کہ ملتی پشتا و حقی پشتا آتتن و ہنگہ ہستن، خوشبختانہ ہمے افراد مذہبی ہستن کہ گو تمام فشارانی کہ برش وارد انت، ہنگی پشت مردم اوشتاتگن و یہ کہ مردم پشتا اوشتاتگن باعث بوتہ کہ مئے حکم لیدری و رہبری جنبش بلوچستان داشتہ و مردم ہم ہمے را کہ شان حمایت کنن۔ مولانا کوہی ہم تبعیدش کو، مولانا نقشبندی پسا گپتش، زندانش کو، ہنگے کہ ہنگے مولانا نقشبندی، فتح محمد نقشبندی ہنگے اجازش ندات بہ گسا یک تلفنی کالی گیرتن و خبر دنتن کہ نی حالات چونکا ہستن۔ و ایشان باعث بیان کہ مردم وت سے کنن کہ امنا را حمایت کنتن کہ گو امے درد کنے کہ اوشتاته و گو اما ہمدردن، او کہ بخاطر وتی منافع آن اما را رمینته و گو دولت تے یک مسیری ہستن۔ و یہ اتفاقات، فکر کنیت، شرقی بلوچستان و یہ تحولات ہم ہستن کہ شما بچم بگندت، اما یک سرداری شیرزالی به نام مهرنگ دارن که همه به افتخار اما بلوچن که بله نشته و اشتاته همدرد بلوچن. اگه بلوچ تنگن، تنگی کشی. اگه بلوچ سردن، آیون ته ما سرما و لرزینیته. اگه بلوچ گشنگن، آیون گشنگی کشی. بله وشتاته بلوچی درد کنه کا. و یه نیمگا اما دارن همیرگیں افرادی که هنو یه نیمگا همه یا مذهبیون بوتگن، بجایی که فعالان سیاسی یا بقیه بیان مذهبیون، چون شما قدیم مردم راحت وتی دردا گوئی مذهبیون گوشته، شان مولانا نقشبندی بوته، مولانا کوهی بوته یا مولانا عبدالحمید بوته که تمام مردم وتی دردا راحت گوشن و آوان احساس مسئولیت کنن در قبال یه دردی که مردم دارن و کنه که مردم هستن. بازم آدم خوشحالن که شی حداقل منی راج کسی داری که برای تکیه که۔ ہاں، جوان، ایشی کمو تر ما تہ مسئلہ جست کن، دگہ یک جست ایش کناں کہ چوناہا ما چاراں کہ گجر ءَ یا کہ پنجابی ءَ نوکیں چیزے نہ۔ اگاں مغربی بلوچستان ءِ مردمان چاراں، بلوچانی من گپاں کہ آ شاہ حکومت ءَ چہ پد اب بازیں بلوچ ڈنا اتاں اور گیشتر مطلب یورپ ءَ، امریکہ، اے ملک ءَ، مغربی دنیا ءَ اے اتاں سر بوتاں، بلے تاں روچے مروچی ءَ اود ءَ اے مردماں ہچ چوشیں ایکٹیویٹیز نہ کو پہ بلوچستان ءِ خاطر ءَ، بلوچ ءِ خاطر ءَ، تنیگی سیتک ما چو تواری نہ گندگ ءَ ایں۔ چیا؟ نی استاں کم و باز کہ نوکیں جنریشن ءَ فرض کن ہیومن رائٹس ءِ سرکار ءَ یا کہ دگہ جاگہے، بلے چونکہ بوگی آ وڑ نہ، گوشگ ءِ مطلب ایش ایں۔ تے بلوچستان مغربی بعد شتن پهلوی و سرکاریاتن خمینی و جنگ ایران و عراق و صدامی حمایتاً، بازین حمایتی چه سمت صدام مالی، لوجستیک به سیاسیون بلوچ تا دوره و بو که آ بلوچان به، بلوچانی که یاتتن به مغربی بلوچستان، یاتتن ته مشرقی بلوچستان آ ادن داشت زندگیش کو، حمایتن شه صدام دریافتش کو، هنو چه مالیت چه لوجستیکت، بله وارتش بالاخره هنو به یک شکلی اگه پولی حتی تا پولا وارتش و آخر سرم به اختلاف گو همدیگه کپتن سر قدرت و یک منی جهدکار گیتن و آئی جهدکار کمتر، یه همین اختلافات سیاسی که هر حزبی خاطری که وت برو برستر آدیگه رو جنتر دولت ایران هم شه یه اختلافات سوء استفاده کرت و ایشان به جنگ دارین تو یک نیمگی ادان و وترا جتش و کتتش و آدگرانی که مانتن شتن اروپا و بعد دیگه ته اروپا زندگی په وت وشتش کرت و به خاطری که امتیاز روگ و یایگ به ایران چوک کنش دست مدین سکوت اختیارش کو و کم چیزی فعالیتش کرت و هنگی دارن وتی فعالیت و کنن، ولی خب، اما باید شروع گوشن که خب یه کم من یه شا چیزی که په بلوچستان نیاز هستن، باز شا چیزی که لازم هستن کمتر می، بس گیشتر ششی بوتین. ته یک تیم، یک گروهی تگ اما گوشی فعالیت کرته، اما ثابت بوتش ایش که همه جوانان دست دولت ایران ده، شا اشکا ته پاکستان هم داری هن چوشین کار کنته. بله، یک دیگه گروهی هستن که آوان دارن وتی جهدا و کنن که به جایی برسی انشاءالله بلوچستان. جی، انی شما چی سرپد بی حالاتاں؟ یکی وشی کہ پیسرا، اودم یک حال گجر یک مذہب نام سرا کہ سنی شیعہ ہمے وڑ چیزے ایر کو، اے دگرانی ذہن تا ہمے گپے ننداریں کہ ایش فرق ہے۔ بلے تو دریں چیز ثابت ہے، مرچی چو یک سالے نہ، 50 سال چہ گیش کہ تو ہمے لٹانی تہ چیزانی۔ نی مرچی بلوچ وت سر پجا آرگا کہ مارا ایز اے بلوچ جنگا، مارا بلوچ گار کنگا، جینوسائیڈ کنگا۔ گڑا تو چے سرپد بے کہ اے حالتانی تہا نوں اگاں فرض کن ایران گوشی من ہیومن رائٹس تی وائلیشن بند کناں، گڑا بلوچ گوں گجر ءَ زندگی کرت کن، ایز اے بلوچ قوم یا تو ارا لازم ہے کہ وتی واسطہ آزاد بلوچستان جوڑ بکن، وتی ملک آزاد بکن پیسر وڑا؟ بلوچ تا ہما یک سال و نیم پیش فکرش کو کہ فقط ہما بخاطری کہ ہمے مذہب بلوچی نا ما را کشن، بلے تی یک سال و نیم پہ بلوچ ثابت بوتہ کہ پرے فرق، پہ دولت فرقی نکن کہ تہ بلوچ سنی یا بلوچ شیعہ و، چون اما بلوچان شیعہ اون دارن تہ استان کرمان، بلے دولت داریتن آپا سرش بندیتن و دیم دنتن پہ گجرین شہر کہ گجر شہر آباد بیتن و بلوچی ملک ہشک بیتن۔ چہ دیگہ نیمگے اما تہ زابل شیعہ دارن، بلوچان شیعہ دارن یا زابلیان شیعہ دارن کہ آدم دارن زندگی کنن، بلے دریاچہ ہامون ہشکی کرتہ، بخاطری کہ یہ بلوچان شہ ادان کوچ کنن و تغییر بافت جمعیتی، جمعیت آدان، جمعیت بلوچ کم کنت و جمعیت گجر باز کنت و ایشان بلن برون۔ چہ ہنو زابلان، مردمانی کہ تہ زابل شیعہ ہستن و مردمانی کہ تہ کرمان باز ہم شیعہ ہستن و جیرفت و جزموریان، ایشان بلن برون۔ یا مثلاً چابہاری نیمگا شدارک داری سیاست جمعیت زدایی، هویت زدایی کنت۔ ہنو بلوچ ساری کرتہ نہ۔ مشکل پہ دولتا یہ منی پچ بلوچے، مشکل پہ دولتا منی زوان بلوچے، مشکل پہ دولتا منی تمدن بلوچین، مشکل پہ دولتا منی تاریخ بلوچین، مشکل پہ دولتا من بلوچون، نہ اینکہ فقط بلوچی سنی بیتن، نہ، چہ بلوچ سنی بیتن، چہ بلوچ شیعہ بیتن، فرقی پہ دولتا نہ کنتن۔ ہنگہ جای کار داریتن کہ مردم راج بلوچ تہ بلوچستان غربی گوتی تاریخ تمدن گیشتر آشنا بین۔ و اگہ چون دولت ایرانی حتی یا تہ بلوچی تاریخ و تمدن ہم دزتے پہ وتی نامائی کرتہ۔ چیزی کہ شنوک اما دارن سار کنن، بہ فرض مثال من اشین، من کہ یک جنین زاگ بلوچی وترا دارین، تا یک سال و نیم پیش من نزانتہ کہ 9000 بلوچ تہ دورہ پہلوی قتل عامش کرتہ۔ من نزانتہ بلوچستان پہ وت ملکی بوتہ، پہ وت حکومتی داشتہ، پہ وت کشوری بوتہ۔ من نزانتہ۔ پچی؟ چون من تہ ملکی زندگی کرتہ کہ تاریخی کہ تا ملکا بہ من درسش داتہ، اصلاً نام بلوچستان پہ عنوان اشی کہ یک کشوری بوتہ و حکومتی داشتہ و پہ وت سری بوتہ تہ دنیا و ہچ جا نیاورتہ۔ ہنگہ ہمے بلوچستان بازی نفراتی ہستن کہ ایشان نزانن و نیاز ہستن کہ ایشان مردم بزانن۔ وقتی کہ مردم شہ وتی گذشتہ و شہ تاریخ چیز بزانتن کہ چی بہ سر پس و پیروکان اما یاتہ، درس عبرت بی پہ آیندہ و کہ آدم تہ آیندہ و چی ولوتیتن۔ توانتن گو گجر نندی ہم نشینی کنتن یا نہ، یہ گجر ہمائیں کہ یہ جنایت ہم در حیات کہ امای کرتہ۔ نہ اینکہ بگوشین تمام بلوچستان سرپد، نہ، تمام بلوچستان مغربی سرپد نیستن شہ یہ جنایتان کہ در حق بلوچ توسط گجر بوتہ۔ ولی داریتن راہ سمتا و روتن کہ بلوچ سرپد بیتن کہ آیندہ ای کہ لوتی انتخاب کنتن، با توجہ بہ گذشتہ ای کہ داریتن و درسان عبرتی کہ چہ گذشتہ گپتی، چی لوتی بیتن۔ جی، دگہ یک گپے ایش انت کہ انو باندا، مرچی باندا زیادہ مسلح جد و جہد ہوں ایران ءِ تہ شروع بوتگ ہوں کہ ہمے مردم کہ مطلب آزادی ءِ گپا کنگ ءَ یا کہ بلوچ ءِ گپا کنگ ءَ یا مطلب بازیں آرگنائزیشن ءُ تنظیم ہم نامانش نہ گراں، بلے چون آستہ کہ کار کنگ ءَ، مسلح جد و جہد کنگ ءَ۔ یعنی شما چے گوشی کہ مسلح جد و جہد ءِ آیگ ءَ پد بازیں ہما کہ بدلی آتگ اتاں، آ چی اتاں اور شما سرپد بے کہ مسلح جد و جہد ہوں لازمی ہے؟ چہ نظر قانون حقوق بشری، حق دفاع مشروع حق مسلم تمام انسانانه۔ وقتی اما را گرن، راحت راحت به هر شکلی که هست اما را کشن، یا اما حق که اما شہ وت دفاع کنن۔ ہر راجی کہ بلوٹیتن وتی آزادی ءَ جہد کنتن، یہ حق انتی۔ چون اما تظاہرات مسالمت آمیز تہ ایران تہ یک سال اما داشت۔ تہ یک سال ہچی اما را نرست، جز اعدام، جز زندان، جز قتل، جز تمام بلانی کہ شما فکر کنت ہمے سرا آورتش۔ تنہا راہی کہ پہ بلوچ مانتہ، دولت داری تمام وتی زورا جن کہ اما را بہ یہ سمتا بارتن کہ اما توپک گرن وتی دستا و دولتی دیما گوشتن۔ اما افرادانی کہ توپک دارن وت شیوارن، زانن کہ کجا کدی یا چہ عملیاتی انجام دین۔ یش نبیتن کہ یک حکومتی کہ سر تا پا مسلح انت، اما دیما بوشتی، اما ہچ کار مکنن، گوشن نہ، توپک اما نزورن، اما مسلح نبین، چون فلان انت، الا نبیتن، اما خو حق دفاع دارن شہ وت۔ یہ اما حق مسلم انت، یکی اگه یتن منی سرا توپک کشی، خب منم توانین یہ کار کنین۔ فرقی نکن کہ ہنو دولت بیتن، نزانین دیگه کشور خارجی بیتن یا هر چیز دیگه بی، یہ همه حقن۔ و نیاز هست، لازم هستن پہ اما که وقتی که یک حکومتی گو تمام وتی قدرت تا دنتان مسلح به سمت اما حمله بره بیته، اما بتونه شه وت دفاع کنه۔ من یک موضوع هم گوشین، معذرت لوٹین اگه منی خبران سرپد نبیت یا اگه من شما خبران سرپد نبین، سوالاتی که شما مطرح کنید من نتونین جواب صحیح دین۔ بابتش این که من ته ملک گجری تو بوتگون، ته بلوچستان تو نبوتگون، و منی زوان گجری بلوچی قاطی‌این۔ بقول کردان، همه ایرانی کردان شه کرد پلاستیکی، من تقریبا یک بلوچ پلاستیکی اوں که نیمک بلوچی، نیمک گجری، دیگه وتی منظور سعی کنین برسینین۔ من همدان من معذرت خواهی کنین و تأسف برین، نیازی نی من معذرت خواهی کنین، چون حکومت موظف بوته کاری کن که من وتی زوان ماسی یاد گرین، ولی حکومت چه در مورد منی زوانم جنایتی کرته۔ نهشته من وتی زوان ماسی یاد گرین، ایشی اوں جنایت۔ منتوار بانک، تئی اہتے تو مارا سرپدی دا، تئی ما یک بری پدا لک لک منت کہ تو مارا شرف دا، عزت دا، تو ہمے دیوان اہتے۔ باز من شہ شما تشکر کنین و معذرت خواهی که سرپد نبوتون و پہ جوانی نتوانتون وتی منظور برسینین۔ شما پہ وتی بزرگواری هم شما هم تمام بینندان عزیز بخشایت که یہ ظلم حکومت ات پہ اما دو نیمگا که حتی وتی ماسین زوان سرپد مبین و متوانن گو وتی ماسین زبان راحت ارتباط برقرار کنن و راحت خبر دین۔ انشاءالله روچی برسیتن که اما بتوانن راست راست بلوچی خبر دین و همدیگری خبر سرپد بین، بدون این که استرس داشته بین که باری من درست گوشت یا من۔